السلام علیکم دوستو، کیا حال احوال ہے؟ امید ہے جو سارے دوست خیر خیریت نال ہوسو۔ کیوں بھیڄی عرش توں فرش اتے، اے ہجرت دا کوئی مقصد ݙس۔ کیا بھوئیں تے ایݙا پندھ کر کے اساں لوگ مریجݨ آئے ہاسے؟ جیویں تہاکوں پتہ ہے، ڈاکٹر عثمان دا بیٹا فیضان عثمان، جیڑھا اڄاں تک لاپتہ ہے۔ کوئی ادارہ اوندی نہیں ݙیندا پیا کھوج۔ ڈاکٹر عثمان جیہاں ہک دلیر آدمی، ہک نڈر آدمی، بہادر آدمی، کل ونڄ کے عدالت دے سامݨے او وی رو پئے۔ اولاد دا ݙکھ ہے۔ 17 سال دا ٻال دا کیا جرم ہے جیڑھا 2 مہینے کنے مسلسل کڈنیپ ہے؟ 2 مہینے گزرݨ دے باوجود کوئی ادارہ نہیں ݙسیندا کہ او بندہ کتھے ہے، او ٻال کتھے ہے۔ او بندہ عدالتیں، پولیس، جتنا تک، حالانکہ ساݙے سپہ سالار تک او بندے آواز پڄائی ہے، لیکن اوکوں کہیں بندے تسلی تک نہیں ݙتی کہ یار بے فکر تھی، ٻال ہک ہے، 2 ݙینہوار تک آ ویسی۔ کہیں ویلے اوکوں آہدن 3 ݙینہوار بعد آ ویسی، کہیں ݙینہوار اوکوں آہدن 5 ݙینہوار انتظار کر، 5 ݙینہوار دے بعد تیرا ٻال آ ویسی۔ ایویں گزردے گزردے 2 مہینے تک ہونکوں کوئی نہ داد رسی ݙتی ہے، نہ ہونکوں کس، مطلب کہ تسلی ݙتی ہے۔ چلو جھوٹی تسلی سہی جیویں آہدے، تسلی تک نہیں ݙتی۔ اڄ اوکوں روندا ہویا ݙیکھ کریں، یقین کرو بڑا ݙکھ تھیندے، اولاد دا ݙکھ پتہ اڄ لڳدا پئے۔ لیکن اوندے نال نال جتنا ساݙی سوشل میڈیا تے ایکٹیو تھئن سارے دوست، ٻہوں شکریہ، تہہ دل کنے شکریہ ادا کریندے پیوں تہاݙا۔ مزید وی ساکوں ورکنگ کرݨ دی ضرورت ہے، مزید وی سوشل میڈیا تے ایکٹیو رہوݨ دی ضرورت ہے۔ حالانکہ ایں آواز کوں اٹھیندے ہوئے نیشنل میڈیا تک چلی ڳئی آواز، میں تے آہداں دنیا تک چلی ڳئی ہوسی، لیکن ساݙے ادارے خاموش ہن۔ ڈاکٹر عثمان کلہا لڑدا پئے، لیکن ہݨ او کلہا نہیں رہیا۔ اتنا سارے دوست ایکٹیو تھی ڳئے ساؤتھ پنجاب دے، اتنا سارا سرائیکستان ایکٹیو تھی ڳئے اوندے واسطے۔ ڈاکٹر عثمان بڑی محنت کریندے پئن۔ اللہ تعالیٰ انہیں کوں مزید صبر ݙیوے اور انہیں دا بیٹا جلد از جلد آزاد تھی ونڄے۔ ویڈیو کوں شیئر لازمی کرے اور ڈاکٹر عثمان دا جتنا تھی سڳے ساتھ ݙیو، جتنا تھی سڳے اوندے، جیویں پوسٹاں لیندے پیو۔ اگر ڈاکٹر عثمان کوں کوئی ٻئی چیز دے مطلب کہ ضرورت پوندی ہے ساݙی، تو ڈاکٹر عثمان دے نال کھڑے ہیں اساں۔ انشاءاللہ ایں معاملے کوں اساں جلد از جلد حل کرویسوں۔ Thank you so much.